ٹی آئی چیئرمین عمران خان ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ فوجداری کیس ءِ کاروائی دارگ ءِ فرمان داتگ۔ توشہ خانہ فوجداری کاروائی ءِ قابل سماعت بوگ ءِ ہلاپ ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ءِ پولیس ءِ گوشگ انت کہ اسلام آباد ءَ دفعہ 144 نافذ بوگ ءِ سبب ءَ روانک، مچی ءُ گوستانک ءِ اجازت نہ انت۔ ہلاپ ورزی کنگ ءِ صورت ءَ کاروائی کنگ بیت۔ پولیس ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ ہچ وڑیں سمجھوتہ نہ کنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 14 کلدار ءِ کمی بوتگ، چہ ایشی ءَ پد ڈالر ءِ نیاد 284 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر 298 کلدار ءَ بند بوتگ۔ مروچی ڈالر ءِ نیاد ءَ مزنیں کمی یے بوتگ۔ ہزانگی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am F ءِ لوٹانی پدا گیش مشکلیں فیصلہ کت نہ کنیں۔ اگاں I am F ءَ کول بند کنگی انت بہ کنت، اگاں نہ کنگی انت مہ کنت۔ I am F ہمینچو پیچیدگیں گامگیجے گوشتگ ما کتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ہندوستان ءَ مارا گناہ آ نہ کتگ انت کہ پی ٹی I ءَ کتگ انت۔ جی ایچ کیو ءَ کور کمانڈر ءِ سرا ارش ءُ شہیدانی عکسانی توہین ءَ ابید چیف جسٹس ءَ عمران خان دیستگ ءُ وشی پدر کتگ۔ اے درستیں فیصلہ انجینئرنگ فیصلہ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آمید گس فرمان دئینت، واہش پدر نہ کننت۔ ما پرمان ءِ وداریگ بوتگیں۔ آمید گس ءَ واہش پدر کتگ، منا جیل ءِ تہا زمین ءِ سرا واپینگ بوتگ۔ عمران خان ءَ گیسٹ ہاؤس ءَ آسراتی دئیگ بوگا انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ہستیں سیاسی ءُ سیکورٹی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوں صدر مملکت عارف علوی ءَ پولیس گیسٹ ہاؤس ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ عارف علوی ءَ گوں عمران خان ءَ ہستیں سیاسی جاور ءُ دیم حکمت عملی ءُ گپ ءُ تران ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ بنجاہی کابینہ ءَ توشہ خانہ بل 2023 ءِ منظوری داتگ۔ کابینہ ءِ سرکولیشن سمری وسیلہ ءَ توشہ خانہ بل منظور کنگ بوتگ۔ اے بل پارلیمنٹ ءَ پیش کنگ بوتگ۔ بل ءِ درج ءَ پاکستان ءِ حاکم، وزیر ءُ پارلیمنٹ ءِ باسکاں رستگیں ٹیکی پبلک کنگ بہ بنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پنجاب ءِ پیسریگیں جان سلامتی ءِ وزیر ڈاکٹر یاسمین راشد دستگیر کنگ بوتگ۔ پی ٹی I ءِ راہشون عندلیب عباس ءَ شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ یاسمین راشد دستگیر کنگ بوتگ۔ کوئٹہ ءَ کینسر، گردہ ڈائلسس ءُ تھیلیسیمیا ءَ ہواریں بازیں نادراہانی درمان نیادی ءَ بیگواہ انت۔ ہما درمان کہ شہر ءِ میڈیکل اسٹور ءَ رسگ ءَ نہ انت، آہانی نیاداں ہم مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ چہ ایشی سبب ءَ نادراہ بلیک مارکیٹ ءَ گرانیں نیاداں درمان زورگ ءَ ناچار انت۔ کلات ءِ گورنمنٹ مڈل اسکول مروچی ہم بنکی آسراتیاں زبہر انت۔ اسکول ءِ ماڑی 8 سال گوزگ ءَ پد ہم سرجم نہ بوتگ انت۔ اسکول ءِ کوٹیانی دریگ ءُ دروازگ ہم پرشتگ انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ اسکولانی چک جنجال ءُ پریشان انت۔ اسکول کرسی ءُ ڈیسک نہ بوگ ءِ سبب ءَ چک بن نشتگ انت۔ صحبت پور ءِ شہر ءِ بازیں دمگاں مین ہول پچ بوگ ءِ سبب ءَ ویلانی سبب جوڑ بوگ ءَ انت۔ بازیں چک ءُ مردم ہمے مین ہول ءِ توک ءَ کپتگ ءُ ٹپی بوتگ انت۔ اے درگت ءَ انتظامیہ ءُ میونسپل کمیٹی ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ بس اے ماہ ءَ گران نیادی ءِ سبب ءَ وردنی چیزانی نیاد آزمان ءَ سر انت۔ دومی نیمگ ءَ مافیا ءَ چیزانی نیاد دو سر کتگ انت۔ پرائس کنٹرول کمیٹی ءُ انتظامیہ ہم نیادانی گر ءُ دار کنگ ءَ بے سوب انت۔ پرائس کنٹرول کمیٹی غیر فعال بوگ ءِ سبب ءَ منافع خور دل ءِ تب ءَ چیزانی نیاداں بندگ ءَ انت۔ خیبر پختونخوا ءَ دو روچانی تہا پی ٹی I ءِ زہرشانی سبب ءَ تاوانانی تفصیلی رپورٹ شنگ کنگ بوتگ۔ پشاور، کوہاٹ، چارسدہ ءَ ہوار چہ بازیں دمگاں سرکاری ماڑی تاوان دئیگ بوتگ انت۔ پشاور ءَ ریڈیو پاکستان ءِ ماڑی سر سوچگ بوتگ، ایمبولینس ءَ ہوار 10 گاڑی سوچگ بوتگ۔